جیندے رہوے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے رستے چ انہاں رکاوٹاں پیدا کیتیاں۔ حضور دا میلاد پیا پڑھیندا ہے، اے وی طریقہ کار ہے حضور دے میلاد بیان کرݨ دا۔ کتنی عظیم الشان ڳلاں میں قرآن و حدیث دے وچوں اے چݨ کے تہاݙے واسطے آندیاں ہن اور تہاݙی خدمت وچ اے موتی بکھیرنے ہن۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دے اس کم کوں روکݨ واسطے 12 قبائل دے سردار کٹھے تھئے۔ انہاں آکھیا، کنجے کراں؟ اساݙے جتنے لوہار درکھاݨ کمی ہن، او تاں سارے ساکوں چھوڑ ڳئے۔ جیڑھے ساݙے اٹھ چریندے ہن، ساݙیاں ٻکریاں چریندے، او تاں سارے مسلمان تھی ڳئے۔ ہݨ تاں ساکوں سارے کم آپ کرݨے پوندے ہن۔ اگر اے سلسلہ چلدا رہیا، وت کے بݨسی؟ انہاں آکھیا، یار، ہک کم ہے، جیڑھا یمن دا بادشاہ ہے، حبیب بن مالک، اس کوں سݙ گھندے ہاں، او سپر پاور ہے، بڑا ݙاڈھا آدمی ہے، او جیلے آسی نا، او کوئی طریقہ بݨا گھنسی۔ حبیب بن مالک، ابو جہل، عتبہ، شیبہ، ولید بن مغیرہ سݙا گھدا۔ حبیب بن مالک یمن دا بادشاہ ہئی، بڑے شان دے نال گھوڑاں تے، عربی گھوڑاں تے سوار ہن، وزیر مشیر نال ہن، اور مکے شریف دے وچ حرم توں چڑھدے آلے پاسے جبل ابو قبیس دے اتے ہک بہت وݙا میدان ہے۔ اس میدان دے اتے شامیانے لڳ ڳئے، کرسیاں رکھ ݙتے انہیں۔ جناب، بھئی یمن دا بادشاہ آندا پیا۔ خانہ کعبے دے کول بادشاہ روزانہ آندے ہن۔ پیارے بھائیو، اتھے دنیا دے بادشاہ ویندے ہن اور اے پتہ نہیں لڳدا کہ میرے نال بادشاہ تلبیہ لبیک اللہم پڑھدا ہے۔ اس نے نبوت دا اعلان کیتا ہے، سارے خداواں دی مخالفت کریندا ہے، ہک خدا دا پرچار کریندا ہے۔ بس اسے کم واسطے تیکوں سݙا سے، توں ساݙی مدد کر تاکہ ساݙا دین قائم راہوے اور اس دا دین ختم تھی ونڄے۔ حبیب بن مالک آکھا کہ اس محمد مصطفیٰ کوں سݙا ونڄے، کیا او میرے کوں ملݨ واسطے آسی؟ انہاں آکھا، ضرور آسی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول ابو جہل دے بندے آ ڳئے سݙݨ واسطے۔ حضور علیہ السلام تیار تھی ڳئے تے حضور دا سنت طریقہ ہئی، لُڳے آپ نہ ویندے۔ جݙاں وی ونڄو نا، 8، 10 بندے نال ہوندے ہن، صحابہ دے نال۔ آپ جبل ابو قبیس تے چڑھدے پئے ہن۔ سرکار صلی اللہ علیہ وسلم مسکرائے، ہسݨ لڳ ڳئے۔ صحابہ پچھے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ضرور کوئی ڳالھ ہوسی جے توں مسکرائے ہو۔ حضور علیہ السلام نے فرمایا، میرے صحابہ، او اتلی مجلس تے جتھے ویندے پیاں، اس مجلس دا انتظام کرݨ والا سردار، اس نے اتھے اعلان کیتا ہے کہ محمد مصطفیٰ آوے، اودا استقبال نہیں کرݨا۔ تے میکوں اللہ تعالیٰ نے اے حکم ݙے ݙتا ہے۔ جبریل آ ڳیا ہے، او آہدے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تہاݙی شان کوں اللہ تعالیٰ نے بلند کیتا ہے تے تہاݙی شان بلند ہوسی۔ تساں آؤ تاں سہی، میں ابو جہل دی ݙاڑھی تے سر دے والاں کوں نپ کے اس کوں کھلا نہ کراں تاں۔ اس تے اعلان کیتا ہے بھئی محمد مصطفیٰ دا استقبال نہیں کرݨا، لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم جیلے مجمع نیڑے ڳئے، سب توں پہلے ابو جہل کھلا تھی ڳئے، سارا معرکہ کھلا تھی ڳئے۔ سردار جو کھلا تھئے، سارے لوگ کھلے ہو ڳئے۔ ہن کافر، حضور دے دشمن ہن، اللہ نے انہاں کول اپݨے محبوب دا احترام کروایا۔ کیوں؟ اس واسطے کہ اللہ تعالیٰ دے محبوب دی شان اے ہے کہ ساری دنیا خدا کوں یاد کریندی ہے، خدا مصطفیٰ کوں یاد کریندا ہے۔ کتنی محبت ہے۔ اچھا، معرکہ تھکے تے نہ ہوتے؟ میں ہمیشہ موٹر سائیکل تے آنا، جتھی ونڄاں، لیکن اڄ گݙی آلی دی منت کیتی ہے، میرے کوں بخار، کپکپی طاری آئی، لیکن تہاݙی محبت میرے کوں گھن آئی ہے، ہݨ میرے بخار ہی لہہ ڳئے۔ الحمدللہ۔ پیارے بھائیو، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذکر پاک دے اندر اللہ نے کتنی چاشنی تے لذت رکھی ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم جیلے حبیب بن مالک دے کول نیڑے ڳئے، اس نے کرسی خالی کرائی۔ رسول اللہ